بسم اللہ الرحمن الرحیم ذو العرش المجید صدق اللہ العظیم و صدق رسوله النبی الكریم العمین ان اللہ و ملائکته يسلون على النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلى لالیٰ واصحابك يا امام المبیا والمرسلين بعد الحمد حمد و صلاة خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ظلم عارشل المجید رب دی ذات او ذات جڑی جہی عرش دی مالک ہے بزرگی والی ذات اے ਕੱਲ ਤੱਕ ਜਿਨ੍ਹਾਂ ਬੰਦਿਆਂ ਦਾ ਅਦੀਸੇ ਪਾਕ ਵਿੱਚ ਵਾਜ਼ੇ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਜ਼ਿਕਰ ਮਿਲਦਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਫਰਮਾਏਗਾ ਔਰ ਉਹ ਬੰਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਜ਼ਿਕਰ ਮਿਲਿਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਫਰਮਾਏਗਾ ਉਹ 75 ਤੱਕ ਤਦਾਦ ਬਿਆਨ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ ਅੱਜ اسے سلسلے نو جاری رکھ رکھد چند بندیاں دا ذکر کرنے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آ فرماندے نے رسول کریم رعوف الرحیم صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارک ان للہ ابادن یفظا ناسو علئی ہم یوم القیامت من عذاب اللہ کہ بے شک اللہ کریم دے کچھ وہ بندے نے جنہ دی طرف لوگ اپنی ضرورتاں لے کے آتے نے اے بندے انہوں بندیاں ضرورتاں نو مد نظر رکھد مدد کرتے نے رب دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہم یوم من عذاب اللہ, سبحان اللہ اے بندے قیامت والے دن اللہ دے عذاب تو محفوظ نالی حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نہو نہ کلو حدیث پاک روایت کی گئی ہے آپ فرمان نے کہ ایسے بندے کس جگہ تے موجود ہوں دے اجلسو علا منابر من نور انہوں نور دیا ممبرہ تے بٹھایا جائے گا جڑے لوکا نیا ضرورتاں پوریاں کر دینے انہوں نو نور دے ممبر تے بٹھایا جائے گا یحادثون اللہ والناس فی الحساب سبحان اللہ اے لوکا نال ہم کلامی دا شرف اصل کر رہے ہیں ان کے بقایا اے اللہ نال ہم کلامی دا شرف حاصل کر رہے ہونگے بقایا لوگ اپنے حساب دی پریشانی چ مبتلا ہونگے جز اللہ جڑے بندے کسی مسلمان بندے دی ضرورت نو پورا کردے نے او دے چ مدد کردے نے قیامت والے دن اللہ دے عذاب تو بھی محفوظ ہون گے نور دے ممبرہ تے انہاں نو بٹھایا جائے گا تیسرا انعام اے ملے گا یو حادثون اللہ اے اللہ کریم دے نال ہم کلامی دا شرف حاصل کر رہے ہوں گے اللہ کریم انہ نال کلام کرے گا اے اللہ نال کلام کرن گے وَنَّاسُ فِي الْحِسَابِ بقایا مخلوق بقایا لوگ جنہ ایک عمل نہیں کیتی ہونے او اپنا اپنا حساب دی مشکل وچوں ہونگے اگلی حدیث پاک حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ان علی المحاجرین منا بیرن من ذہابن یج لسون علی حوم بے شک وہ بندے جنہ دین اسلام واسطے ہجرت کی او ہجرت کرن والے بندے سونے دے ممبراں تے ہون گے سبحان تے بہن گے اور اس دے نال نال عذاب دی گبراہٹ تو محفوظ رکھے جان گے اگلی حدیث پاک حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سات بندے ذکر کیتے نے 6 ਬੰਦਿਆਂ ਦਾ ਤਸਕੀਰਾ ਪਹਿਲੇ ਇੱਕ ਘਰ ਸਿਚ ਹੋ ਚੁੱਕਿਆ ਵੇ ਇਸ ਵਾਸਤੇ ਦੁਬਾਰਾ ਉਹਨਾਂ 6ਾਂ ਨੂੰ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਹੋਇਆ ਉਸ ਨੂੰ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਿਹਾ ਹਾਂ ਆਪਨੇ 7ਵੇਂ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਇਹ ਕੀਤਾ ਵੇ ਕਿ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੀ ਹਿਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ارشاد فرمایا ਹੈ ਕਿ ਇਹ ਬੰਦੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਰੱਬ ਦੇ ਅਰਸ਼ ਦੇ ਸਾਹਦੇ ਥੱਲੇ ਹੋਣਗੇ ਉਹ 7ਵਾਂ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਵੇ راج ان تکلم تکلم بے علم ہی بندہ اگر کسی نال گل کرے تو علمی گل کرے علم دی بنیاد تے گل کرے جہالت نادانی بے وقوفی آلیں نہ کرے بلکہ دانائی والی حکمت آیا علم والی گلاں کرے او بندہ بھی رب دے عرش دے سائے تھلے ہوئے گا وہ ان ساکا ت ساقتہ اعلیٰ علم ہی خاموش رہے تے بردباری دی وجہ تی خاموش روے حلم دی وجہ تھی خاموش روے نہ کہ کسے دے ڈر دی وجہ تی خاموش روے کسے حکمت دے پیش نظر خاموش روے یعنی بولے بھی تے دنائی اور حکمت دے نال بولے چپ بھی روے تے کسے دنائی اور حکمت دی بنیاد تے چپ روے ڈر دی بنیاد تے چپ نہ روے اللہ کریم ایسے بندے نو قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا اس تو اگلی حدیث پاک حضرت سیدنا اقبا بن عامر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے حضور جانے جانا حضور خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے المر فی صدق اوتی ہی بندہ قیامت والے دن اپنے صدقے دے سائے تھلے ہوئے گا اس تو اگلی حدیث پاک حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے فرماندے نے قیامت والے دن سورج دے تے ہوئے گا سورج دے <تصفح> تے سورج گرمیاں ہی تھوڑا ہی نہ تھلے اسی کتنے پریشان ہو ہیں تے جسے بالکل سراں دے قریب آ جانا سو اس وقت حالت کی ہوئے گی لیکن نبی کریم علیہ السلام دا فرمانے علی شاہ نظرت سیدنا ابو موسیٰ شریف فرماندے نے سورج قیامت والے دن جس وقت تے ہوئے گا وَعَعْمَالُهُمْ آما ਲੋਕਾਂ ਦੇ ਨੇਕ ਆਮਾਲ ਉਹਨਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਤੇ ਸਾਇਆ ਕਰ ਰਹੇ ਹੋਣਗੇ ਲੇਕਿਨ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਨਾ ਅਸਾਂ ਨੇਕ ਆਮਾਲ ਕੀਤੇ ਵੀ ਹੋਣ ਔਰ ਨੇਕ ਆਮਾਲ ਜਿਹੜੇ ਕੀਤੇ ਨੇ ਉਹ ਖਲੂਸ ਦੇ ਨਾਲ ਕੀਤੇ ਹੋਣ ਅਗਰ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕੀਤੇ ਉਹ ਬੰਦਾ ਆਪਣੀ ਤਰਫ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋਇਆ ਮੈਂ ਇਤਨੇ ਨੇਕ ਆਮਾਲ ਕਰ ਰਹੇ ਨੇ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਉਹ ਤੇ ਬੰਦੇ ਦੇ ਜ਼ਾਇਆ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਂਦੇ ਨੇ ਰਿਆਕਾਰੀ ਦਿਖਲਾਵੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਖਲੂਸ ਦੇ ਨਾਲ ਕੀਤੇ ਹੋਏ او پھر سورج جس وقت سیراں تے آجے گا تے نیکا مال سایہ کرنگے تے سورج دی تپش بندے نو محسوس نہیں ہوئے گی آخری حدیث پاک حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے رسول معظم شفیع امم تاج کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے علی شان یقول اللہ قربوا احل لا الہ الا اللہ اللہ کریم فرمائے گا قریب کرو ان بندیاں نو جنہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ, اللہ کس جگہ دے قریب کرو من دل عرشی میرے عرش دے سائے دے قریب کر دو میرے عرش دے سائے دے قریب کر دے پھر اگے کی ہوئے گا رب فرماندہ ہے ਇਨਾਂ ਨੂੰ ਕਰੀਬ ਕਰੋ ਕਿਉਂਕਿ ਫ ਇਨੀ ਉਹਬਹੁਮ ਮੈਂ ਇਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਲਮਾ ਤਈਬਾ ਪੜ ਲੈਂਦਾ ਹੈ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾਹੁ ਮੁਹਮਮਦੁਰਸੂਲੁਲਲਾਹ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਇਨਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਅਰਸ਼ ਦੇ ਸਾਜਦੇ ਕਰੀਬ ਕਰੋ ਕਰੀਬ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕਰਵਾ ਰਿਹਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਇਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਆ ਅੱਜ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਦੇ ਨਾਲ ਸਾਡਾ ਸਿਲਸਿਲਾ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ کم نیک کرنے نے دنیا کے تے تو تے دے انعام دے طور تے اللہ کریم نے بطور فضل رحمت کرم اپنے دے نو عرش دا سایہ نصیب فرمانے کا سلسلہ ختم ہویا وے اللہ کریم سانو انہ لیا صفتہ اپنان دی توفیق آتا فرمائے وما توفیقی اللہ باللہ